بهار سال 1951 وکزل راهی آهن میان انبوهی آدمان یک مردی رستبار با چند نفر دیگر کسی را می جستند. این مرد رئیس اتفاق کمپوزیتوران تاجیکستان الکساندر لینسکی بود که بعد تلاش و اصرار زیاد تا به نزد کاتب یکم آن وقته کمیته مرکزی حزب کمونیستی تاجیکستان بابا جان غفورов در آمده اجازت پسگردانیدن خیرالله را می گیرد. بعد چند همراه جوانی میان قد و سفید روی با مویهای تراشیده و برخلطه پوری رهتوشه از وکزل بیرون می شود و می گوید تو حالا صبر کن، البته خدمت وطن می کنی، نه در صف قوه های مسلح بلکه در صف فرزندانی که باری صنعت و ادبیات و فرهنگ به دوش دارند. و همین طور هم شد. و تا آخرین نفس در سنگر ننگ و ناموس خود را فدای وطن کرد و باری معنی کشید. او خیرالله عبداللهیف است، آهنگساز معروف، خادم خدمت نشان داده صنعت، یک نفر انسان شریف و ایجادکاری ناتکرار. میان مردم سرودهای پنج شده‌اند که واقعا مردمی‌اند. لحن خوانش، شیوه آهنگسازی و تکمیل موسیقی به هیچ شک و شبهه. خودی نیگینا راوپova در یکی از واخوری با زنهای یکی از کارخانه‌های صنعتی ابراز کرده بودند که من زیر شبهه کلان داشتم، ولی محض پافشاری و یک مهارت خیرالله عبداللهیف یعنی ما رو مجبور کرد که ما این سرود اسکربچه رو که در اساس شعر عبدالله قادری ایجاد شدند اجرا کنند و این سرود خلقی شده است. این سرود جاویدانه است. هنوزم بسیاری ها فکر میکنند که این سرود خلقی است، شاید به آن خاطر که شیوه و لحن مردمی است در این آهنگ. اما وقتی که پسرم خدمت میکرد ارمیاده با گفتم که یک سرود نمیوی که و شعر نمیوی که درباره بچه، بعد همین چیزا شعر ایجاد کرد و موزیکاش و نگینا راوف گفت که همین سرود رو میخوانی اسکربچه را. باید گفت که من بعد این سرود در رپرتوار نگینا راوف و جای مخصوص را کسب کرد. ببینید یک کم آهنگای استاد که با مردم تکیه میکرد، از مردم منشأ میگرفتن، خیلی آهنگای جذاب و ماندگار بودن. مثال ببینید یک سرودچه نگینا راوف و با نام اسکربچه خوانده بود. با این مانند سرودهای زیاد پی هم تولید شدند که قرابت به نواهای ملی دارند و باعث به ذکر است که این یکی از خصوصیت‌های شایسته ایجادیات خیرالله عبداللهیف بود. سرودهایی هست که خلقی شدند. گوییم که بعضی آدما همین سرودها را میخونن و نمیدانن مثلا مؤلفش کی است، چون که محقول است همین سرودهای استاد خیرالله عبداللهیف و بعد میفهمن که این از مال استاد خیرالله عبداللهیف هست. من شخصا تحت آهنگ خیرالله عبداللهیف با ربایی روی صحنه آمدیم. اون وقت همین آهنگ استاد خیرالله عبداللهیف با همین خیل میخوندن که مثلا شخصا خودی من ثبت اولینم هست در رادیوی تاجیکستان سال 78. همین خیل بود که از همین آهنگ سر کرده بودم، نه که همون وقت نمیدونستم که این آهنگ خیرالله عبداللهیف است. آهنگ خلقی بود. همون وقت تکمیلی خیرالله عبداللهیف میگفتن
کار کرده است. آبروی عشق را چشمی تو بردارد بلند، فتنه اغیار را مردان نماید پسند، فتنه اغیار را مردان نماید پسند. چشم رای جان من از سوی من هرگز مکن. باز یک خوشبختی دیگه در آن بود که وقتی که ما در دانشکده درس میخوندیم استاد خیرالله عبداللویف همونجا درس میدادن. من اینقدر شخصیت آرام طبیعت، من اینقدر هنرمندی بزرگه آخی با یک حالتی که با دانشجو همیشه پسرم دخترم گپ میزدم. من در همه حالتی کاری استاد قایلم که چقدر آهنگا از خودش باقی گذاشته است امروز به نسل جوان. از استاد خیرالله عبداللویف یعنی که بایگانی خیلی زیاد، یعنی که چاپ نوته ها در بسیاری مجموعه های سرودهای کمپوزیتوران تاجیک، در ایجاد سرودهای بچگانه یعنی مجموعه های سرودهای بچگانه که چند تا چاپ شده است. کودکستان در کار میکردم، شعر میگرفتم، بعد به یارم میگفتم که همین شعر را برای کودکان ایجاد کن و نه نمیگفت. همه وقت همراهی کار میکردیم، موزیکای مینواخت میگرفت و ایجاد میکرد. من برای کودکان دا باغچه دا که کار میکردم یاردم میکرد. من بودی چون یزدانه که برداشتم من این فلک رازی میانه. بوی میلی و تکمیل و شیوه خلقی داشتن آهنگ‌های خیرالله عبداللویف بی سبب نبود. هنوز از 12 سالگی خیرالله خردکک همراه پدرش استا عبدالله تنبوری در تئاتر موسیقی دراموی کلوب کار میکرد. سال 1942 پدرش به جنگ رفت و او را به جای پدر به کار گرفتند. شخصیت یعنی خودی خیرالله عبداللویف که در عائله نوازنده صنعتکار تولد شدن و شاید ارثی است و میراثی است. این کسب نوازندگی، کسب سرودخوانی و ایجاد آهنگ‌ها را آموختن از گذشتگانش، از پدر بزرگوارش که در جنگ وفات کردند و شاید که در بین مردم در بلجوان تولد شده تا یک مدت در بلجوان و بعد با تشبوس سیدعلی ولیزاده پدرشان به تئاتر کلوب به کار میاد و در بین صنعتکاران، در بین آن صنعتکارانی که هنرمندانی که از مردم برآمدند آن سالها، چطوری که معلوم است همه صنعتکاران، اکتوران، نوازندگان را سیدعلی ولیزاده از بین مردم جمع کرده بودند و پیش از همه سرود و آهنگ‌های خلقی، آن نواها، آن صداهایی که در معرکه‌های توی و تماشا و یا که در معرکه‌های دفت از لحن زنان و مردان، کلانسالان صدا میداد به گوش خیرالله جوان نقش بسته بود. سال 1948 به آموزشگاه موسیقی شهر استالینوباد داخل می شود. در اینجا پیروهای کسبی خیرالله شروع می گردد. او در نزد آهنگسازی معروف لینسکی درس می گیرد و زمانی دانشجویی با پیشنهاد او و دسته ارکستر سازهای ملی فیلارمونی دولتی تاجیکستان شامل می گردد. چون با اصرار الکساندر استپانویچ خیرالله را از خدمت حربی پس می گرداند، معلوم بود که در سیمای این جوان هنر و ایجاد شایسته را کشف کرده است. سال 1953 با مساعدت دست اندرکاران زمان خیرالله عبداللویف به کنسرواتوار شهری مسکو می رود. محض همین از ایام کودکی و جوانی در خاطرش و در وجودش آهنگ‌های خلقی تاجیکی نقش بسته بود و وقتی که یک مدت در زیر راهبری الکساندر پخت که قریب همسال بودند ولی الکساندر پخت استادی ورزیده بود، بعد او را با در نظر داشت استعداد است که به سرودهای آهنگ‌های خلقی توجه داشت، خیرالله عبداللویف را به
дасти устод Александров месупоранд. ин ҳамон Александрове гимни ҳозира Россия ва пешина Иттиҳоди Шоирро эҷод кардааст ва Александров маҳз таваҷҷӯҳ ва завқу равнақи Хайрулло Абдуллоевро дар ҷодаи сурудҳо ва оҳангҳои халқӣ ва махсусан хорӣ ба назар гирифта дар ҷодаи эҷоди сурудҳои халқӣ дар асоси оҳангу навоҳои халқӣ сайқал медиҳад ва махсусан барои дар оянда ба вуҷуд омадани мактаби мусиқии касбии хориро ба Хайрулло Абдуллоев ҳидоят мекунад. хонаи мо ва оилаи мо бисёр овозхонҳо аҳли эҷод ташриф меоварданд ва ҳамаи он шахсоне ки ба меҳмон шуданд ба хонаи мо аз чашми назари моям мегузашт. моям яъне ки инро мушоҳида мекардем падар чӣ гуна бо одамон эҷодкорон санъаткорон овозхонон чӣ тавр муносибат мекунанд, чӣ тавр ҳалимона эҷоди худро пешкаш мекунанд, меомӯзонанд. фаттоҳ одина оҳангсози маъруфи мо Хайрулло Абдуллоевро оҳангсози соф мардумӣ мегуфт. ин ибора вижагиҳои хос дорад ба худ. дӯст ва ҳампешаи қаҳрамони мо ки худ дар ин фазо ва муҳит болу пар мезаду эҷод мекард, беҳуда ин унвонро ба ӯ нисбат надодааст. зеро хуб медонист ки бархе аз сурудҳои Хайрулло Абдуллоев ба ҷону дилу дидаи мардум ҳамчунон ҷо гирифтаанд, ки фарқ карданашон амри муҳол аст. агар гап раст, яъне ба шеър адабиёт агар наздик набошад ҳеҷ аст. акаи Хайрулло бисёр адабиёт шеърро хуб мефаҳмад. вақте ки бегоҳӣ мо як охири 5 дақиқае кардем, як гапро ман ёдовар кардам. як муаллими адабиёт дар райони Москва як суҳбате кард. мебахшед гап дароз нашавад. гуфт ки соли 50, 51, 52 ҳамон солҳо дар Кӯлоб ҳофизе буд, ҳофизи Фалакхон бо номи Маҳмуд Султон. акаи Хайрулло бо он кас ҳамкорӣ доштанд, гоҳ рубоб, гоҳ ғиҷак менавохтанд. вай одам бисёр форсихони бузург буд ва бисёр шеърро бехато, беғаш мехонд. мабодо як шеъри хоҷа ҳофиз ё ҷомӣ ё саъдӣ мехонд, як байтро такрори ба такрор мегуфт. субҳ дамиду рӯз шуд, ёр ба сӯи хона рафт. кур шаве мирғи саҳар, ёр ба ин баҳона рафт. ва акаи Хайрулло ба ман ҳамовозӣ карда ҳамин байтро ҳам аз бар медонистааст. ҳамин суҳбате ки бо муаллим Ҳамиду Абдулло кардам дурӯғ набудааст. чунин аст бузургӣ ва чунин аст хоксорию, чунин аст ба шеър ва адабиёт наздик будани акаи Хайрулло. пайроҳаи эҷоду оҳангҳои Хайрулло Абдуллоев хеле фароху гуногун ҷабҳаанд. махсусан таҳсил дар муассисаҳои бонуфузи ҷаҳонӣ сабаб гардида, ки ин оҳангсози сермаҳсул ба жанрҳои бузургтару душвортаре рӯ биёрад. касбият ва масъулият ӯро раҳнамун месохт то акнун як қатор асарҳои калон ҳаҷм нависад. аз ҷумлаи асарҳои зиёди камеравӣ, симфонӣ, оҳангҳо барои пьесаҳо, хор ва гурӯҳҳои ҳунарӣ. ба ман фаромӯш намекунам, махсус барои ман аз фирдавсе ҳамон пароканда лашкар наояд ба кор 200 марди ҷангӣ беҳ аз 100 000 ҳамин асарро барои ман махсус нависта буданд ва ин асар бо ҳамроҳии оркестри симфонии театр, бо ҳамроҳии хори театр дар саҳнаи театр иҷро шудагӣ буд. ва умуман дар бораи устод Хайрулло Абдуллоев агар ҳамчун як марди ҳунар, ҳамчун як мутахассиси асили соҳаи худ гап занем, агар бисёр ҳамчун одам, ҳамчун инсон, як инсоне буданд ки бисёр ҳалим, меҳрубон,
дар баробари ҳалимию меҳрубон бисёр дастгир, яъне ки ба мо ҳамчун фарзанди худ муроҷиат мекарданд, сари молу сила мекарданд ки меҳнат кунед, заҳмат кашед, ҳаракат кунед ки оянда хизматҳои шумо барои мардум, барои миллат фоидаовар бошад. ва дар ҳақиқат мо ҳис кардем ки чунин шахсиятҳо дар ҷодаи тарбияи ҷавонон ниҳоят саҳми арзандаи худро мегузоранд ва гузоштанд. бисёртар ин кас барои ансамблҳои созҳои миллӣ, барои жанри камеравӣ, барои сурудҳои театр, яъне бисёртар эҷод мекарданд. яке аз сурудҳои шинохтаашонро бояд пеши назар биёрем ки ин суруди зебо душанбе, гулдаста, садбарги сурх, обмон йигит ва модарҷонам, ки бисёр суруди бачагоне ки то имрӯз ва дар қатори ин сурудҳои номаршуда боз даҳо сурудҳои дигар ҳастанд ки барои мардум бисёр наздик ҳастанд. ин дар опери рустам суҳроб набуду як саҳнае буд аз достони рустам, нолаи таҳмина, бисёр як асаре ки дар сатҳи бисёр баланди касбӣ нависта шудагӣ буд. вақте ки коллектив иҷро мекард, тамошобин дар толор он асарро озод гӯш карда наметонист. хоҳед нахоҳед, вақте ки асарро гӯш мекардед, ҳамунҷо оҳанг хеле ки сухан бисёр дар сатҳи баланд нависта шудааст, оҳанг низ дар ҳамун сатҳ нависта шудааст ки тамошобин хоҳед нахоҳед дар ҳамун ҳолат як ҳолати ғамангез, як ҳолати масалан ҳамун ҳолати ҳамун ҳолат ба инсон таъсир мерасонад ва худро бисёр дар ҳамун фазо, дар ҳамун нақш гӯем мебинад. شهود خودیل کشا یافتنش او نما گشت عجب دیل روا گشت عجب جان فیضا پهلوهای خاصی آهنگ‌های خیرالله عبداللهیف چی در ژانر موسیقی کسبی و چی مردمی ریشه از تاریخ فلک و شش مقام گرفته آب می‌خورد. به همریزی این عنصرها الکی سمت فعالیت قهرمان ما را پورا مشخص نموده بود. مس سینتز و کاربری آهنگ و شیوه‌های خلقی و موسیقی‌های اروپایی امکان داد تا مردم هضم و درک آهنگ‌هایش کنند. دکتر علم‌های سندشناسی اصل‌الدین نیظاموف خیرالله عبداللهیف را از جمله مغنیان عصر می‌داند که تمام ایجادیاتش خصوصیت نادر دارد و این را مربوط می‌داند به پاس داشتن معیار تناسب سنت‌های موسیقی ملی با نوگرایی‌های معاصر. ин асарҳои бузурги офаридашон, яъне садои осиё, яъне кантата барои якахон, хор ва оркестри симфонӣ, ин консерти сеқисма барои скрипка ва оркестри симфонӣ, яъне симфониета барои оркестр ва дар қатори ин якчанд зумра асарҳои дигаре ки эҷод намуданд ки то ба имрӯз дар барномарезӣ, яъне гӯем ки оркестрҳо, театрҳо низ мавҷуд мебошад. موسیقی خلقی رو به شکل خودش با طرز کسبیت آرا و تارا می دادن. گرمانیا، پلیفونیا و دیگر نازکی های در ژانر موسیقی کسبی هست که این پلیفونیا، گرمانیا، نظر این موسیقی، این چیزها رو ماهرانه در ایجادات خود استفاده می بردن و بسیار آهنگ های خلقی رو به شکل 3 آوازه 4 آوازه کرده در کلکتیو ها پیشکش میکردن. آهنگ های زیادی برای قمر قادر و می نوشتند، چون که استاد خیرالله عبداللهیف ژانر نوشتن سرودهای خیرالله عبداللهیف بسیار اوجای بلند دارد. از سرشبی ببینیم اوج اومده، اوج کلان، حتی اکتاو از اکتاو زیاد می رود سرودهایی که استاد خیرالله عبداللهیف می نویسند. از همین قبیل سروداش با چشمی تو آبروی
عشق را چشمی تو بردارد بلند فتنه اغیار را مردان نماید پسند فتنه اغیار را مردان نماید پسند چشم رای جان من از سوی من هرگز مکرد چون که دارد هر نگاهی دوست یک معنای پند. و وقتی که من تازه با انسامبل خلقی یعنی که به انسامبل فلک ثبت کردم الکی همون لحنی که استاد خیرلو عبداللهیف میخواستن در سرود پرا انعکاس یافت و بسیار مینه‌دارگی کردن و سر یک پیاله چای در همون برای رادیو دعوتش کردم استاده ششتیم بسیار صحبت کردم با من بعد گفتن که سالهای 90 گفت مرسور یک برنامه دیگه شما برنامه فیلم کنسرتون میرفت گفت شما آگاه هستید که سرودی من خوانده در همونجا در ختم برنامه گفتم بله سرود الله همون انجام برنامه با سرود الله تمام شد و همون وقت میگفتن که تکمیل خیرلو عبداللهیف است و در خزینه طلایی رادیو اون سرود من ثبت است از خیرلو عبداللهیف و من خودم راست شگم خوشبخت‌ترین هنرمند حساب میکنم. چشمی بینایی تو میز برقان را پاره کرد سرود تاجیکستان از غایب سفرزاده کشوری که رودکی را زاد و شیر عالمگیر داد ما را داد و این را من سرایده بودم. بعد یک شعر از ابو عبدالله رودکی همون بوی جوی مولیان آید همه یاد روی مهربان اینا تیار کرده بودن که حالا هم در خزینه رادیو هست با واسطه رادیو میشنوانند. و من خدمت های انا خیرلو عبداللهیف نسبت همون دوست و رفیق جانیش که اینو 2 نفر بودن همراه عبدالفتاح اودینیف بسیار بسیار کار میکردن. اصلا گفتم که سرودای خلقی زنانه دوگانه سگانه میخواندن اکاپلا میخواندن و من در همون شب روز بسیار مشهور بودن. هنوز سالهای 60، 70 و 80 عصر گذشته ایجاد یک قطار آهنگ و اثرهای کلان حجمی کمیروی و سیمفونی میان مخلصان موسیقی اصیل شور و ولوله را به وجود آورده بود. این سرود و آهنگ ها در تمام جشن و چاربینی های سطح بلند دولتی صدا می دادند. ناله تخمینه رو چقدر این کسا خوب با واسطه موسیقی، با واسطه ارکستر، با واسطه سالیستی یک خانه تئاتر اپرا بالت تصور میکردن و این آهنگ باز با واسطه همین آهنگ استاد خیرلو عبداللهیف دارنده جایزه دولتی به نام استاد رودکی شدند. سهم خیرلو عبداللهیف را نه تنها در صنعت کسبی موسیقی تاجیک بلکه در رشد و رونق جوانان ایجادکار نیز قید کردن به مورد است.
دانشجو بودیم هر وقت که سرود تهیه میکردیم داخل تلویزیون میشتیم خیرالله عبداللهیف موسیقی رو از نظر میگذراند اجازت میداد یا نمیداد و عبدالله قادری باشد همچون محرر یعنی متنی همون شعر رو از نظر میگذارم و اجازت میداد با در تلویزیون اون وقتا برآمد میکردیم. نه تنها همچون آموزگار در مؤسسه‌های تعلیمی دست جوانان گرفته است بلکه همچون یکی از تشکیل کنندگان فستیوال آزمون بوستان و تمام شهر و دهه ها رفته بی‌واسطه با جوانان ایجادکار واخورده میبد آنها را به راه صنعت راهنمایی نموده است. من هم در حقیقت یکی از همون متخصصانی که بعد آزمون جمهوری بوستان روی صحنه هنر آمدم و از همین لحاظ متخصص سوال شده تا به امروز کار کرده ایستادم. تربیه گرفته ما نیز از استادان نهایت سهمگزار هستند. خیرالله عبداللهیف، عبدالفتاح دینایف، میرت‌الله عطایف که در همون شب روز یکی از چهره‌های بسیار شناخته بودند که اثرهای می‌آفریدند که به مردم بسیار نزدیک بود. در سطح اکادمی در ژانری مثلا والای صنعت آوازخوانی اکادمی اثر می‌آفریدند لیکن به مردم بسیار نزدیک بود. از همین لحاظ اثرهای اون کس بسیار به مردم معقول به تماشابین معقول می‌شد. عموما خدمت خیرالله عبداللهیف نسبت به بوستان‌هایی که اون سالا می‌گذشتن اول در ناحیه‌ها می‌گذشتن و در آخر در خود جمهوری می‌گذشتن بسیار خدمت‌های بزرگ کرده است. همراه همکارش دوستش بستکار اونم بستکار بود حلیم کریموف اگر دوستا یاد داشته باشند در بوستان‌ها اعضای ژوری بودند و به هر یک سرود منم بال میدادن. من یاد دارم در بوستانی که ناحیه همدانی ناحیه واسه میگذاشتن ما به ناحیه واسه دعوت کرده بودیم. من همراه بستکار و مشهور ما عبدالفتاح آدینایف بودن، همراه کریم حالی بودن، خیرالله عبداللهیف بودن با واسه اومدن و اینو همون نامره خور رو به صحنه میگذراندن و در واسه یک خور با نام واسه غذا سیمبوس امیره مانده بودن و خور آمده در بوستان در ناحیه از واسه بعد دوشنبه امین نامره گذرانده بودن و این چون غیر این خور با سرودای خلقی را پیشکشی منم صنعتکارا میکردن و در همین بوستان می اومدن اشتراک میکردن. در این فستیوال جمهوری بوستان استاد خیرالله عبداللهیف، میرت‌الله عطایف، فتاح آدینایف این شخصیت‌های بزرگ با این یا اون گوشه جمهوری کنار جمهوری می رفتن و در همین فستیوال بوستان اشتراک میکردن و با این وسیله آنها هنرمندای جوان رو دریافت میکردن و در آینده ببینید که این هنرمندان به مانند دولتمند خالوف، به مانند میرعلی دوستیف، به مانند دیگر شخصیت‌هایی هست که این کسا بسیار هم آنها را دستگیری کردند و به مرکز دعوت کردند. صدارت اتفاق کمپستون میشد، یعنی که
муҳокимаи асарҳои нави композиторони ҷавон мешуд. дар унҷа вақте ки дар омӯзишгоҳи мусиқии шаҳри Душанбе ё ки Содирхони ҳофизи шаҳри Хуҷанд мехондан меомаданд, асарҳои худро нишон медоданд. ҳамин устодон аз ҷумла устод Хайрулло Абдуллоев нақши бузург бозиданд ки онҳо ҳамсафар менамуданд. яъне ки мегуфтанд ки шумо ба консерваторияҳои берун аз хориҷи кишварамон, берун аз Тоҷикистон рафта таҳсил кунед. паҳлӯи дигари саҳми Хайрулло Абдуллоев дар озмуни Бостон ин бевосита ҷорӣ кардани сурудҳои хор буд. пешниҳоди ҳатмии суруду оҳангҳои дастҷамъӣ имкон дод ки дастаҳои иштирокчӣ ба мусиқии касбӣ рӯ биёранд, ки ин ҳам як самти тарбияи касбии мусиқӣ миёни мардум буд ва аз ҳама асосӣ худи ӯ бештар аз ҳама ба ин гурӯҳҳо оҳанг менавишт. дар солҳои шӯравӣ хори театри опера ва балет ва дигар дастаҳои ҳунармандон, дастаҳои халқие ки дар Бӯстон ки бо ташаббус яке аз ташаббускорон Хайрулло Абдуллоев маҳз ба хор ва диққати калон медоданд ва дар хотир дошта бошанд, яке аз номераҳои ҳатмӣ ин иҷроиши суруд бо хор буд ки дар ин ҷода яъне устод Хайрулло Абдуллоев қариб ба тамоми ноҳияҳо сафар намуда барои ба саҳна гузоштани ҳамин суруди хори, иҷроиш дар суруди хори ки мардуми ба он хеле таваҷҷӯҳи зиёд дорад. нигоҳ накарда ба паҳлӯҳои гуногуни фаъолият Хайрулло Абдуллоев солиёни зиёд дар идораи мусиқии телевизиони Тоҷикистон ба ҳайси сармуҳаррир кор мекард. тавассути барномаҳо ба пажӯҳишу таҳлили масъалаҳои мусиқии тоҷик даст зада, ҳамчун масъули фарҳанг ва рушди он вазифаи ҷамъиятии худро ба ҷо меовард. 20 сол муҳаррирӣ кард радио телевизорда. ба авоҷа пенсия биромадан, баъди пенсияш бо камтар дар институти санъатам кор кард. боз ҷое ки сафар мекард, Москва буд, ҷое ки мерафтем, ҳамроҳ мерафтем. дили соф доштанд. ҳама вақт вақте ки мо ҷавонтар будем, моро ҳама вақт роҳбаладӣ мекарданд. асарҳомона дар вазорати фарҳанг, дар кумитаи телевизион ва радио тарғибу ташвиқ мекарданд ва ҳама вақт барои композиторои ҷавон бисёр кӯмакҳои зиёде кардаанд. шахси ҳалим, баланд гап намезад. вақте ки мо ба вориди телевизион шабака мешудем, ман ёд дорам, агар мусиқие ки ба ӯ маъқул мешуд ҷавобгӯӣ баромад мешуд, дасташро ҳамин хел ишора мекард, яъне ки маъқул шуд. агар маъқул намешуд, бисёр масалан дағалона гап намезад ки шеъри шумо, оҳанги шумо, суруди шумо маъқул нашудааст. не камта ишора мекард ки ҳамин хел яъне ки ҷавобгӯ нест. як мақолае чоп кардан дар бораи банда, яъне оҳангсоз дар бораи ҳунарманд сароянда бо ҳамин мазмун. ва ман баъд аз он як мақола дар бораи устод навиштам, сурудат марҳами рози дили ман. ҳамин хел умуман мо як робитаи эҷодӣ бо ҳам доштем ва бо ҳам муҳаббат доштем. тез тез во мехӯрдем. ҳар кас ба хаёли худ гумоне доради. устод як хосияти аҷиб доштанд ки баъд ҳунарманда ба назар мегирифтанд. яъне ҳунарманд қатъи робитаи эҷодӣ вақте ки барқарор мекарданд, ба ҳунармандам як озодӣ медоданд ки ӯам фикру ва яша қабул мекард ва ҳамун оҳанга мувофиқи садо ва лаҳни ва ҳамун сабке ки ҳамун ҳунарманд мехонд, ҳаминам ба инобат мегирифт. ҳастанд нотаҳое ки дастнавис шуданд ва мо кӯшиш мекунем ки ният дорем ки ин нотаҳоро ба шакли китоб дароварда
و دسترسی مخلصان کنیم، دسترسی ایجادکاران کنیم و این البته وظیفه ما است. سرابربورنو در جاده علم تاریخ صنعت موسیقی با موفقیت ها نائل شدند. چند کتاب های علمی بانگرافی روی چاپ آوردند و به درجه دکتر علمی تاریخ هم در جاده تاریخ نگاری صنعت موسیقی تاجیک نائل گشتند. دیگر نیلوفر سالهای طولانی بعد از ختم دانشکده صنعت تاجیکستان به نام استاد میرزا ترسزاده در جاده صنعت در تئاتر اپرا و بالت به حیث خواننده سراینده سرودها در خور فعالیت داشتند و حاضر هم فعالیت خود را قطع نکردند. هر نفری که در محیط اویله صنعتکار و بگذار ایجادکار تربیه می‌یابد، کلان می‌شود، این یک محیطی خیلی زیبا میباشد به فکر من. و در اویله که من تربیه یافتم، کلان شدم، اویله بسیار مهربانی در با فرزندان، با اویله، با مادر، با عموما خویشتبار از طرف پدرم زیاد دیده می شود. یعنی که با خاکساریشون، با مهربانیشون به دل همه روح می افتند. خصلت‌های نکوی خیرالله عبداللهیف را نه تنها فرزندان و پیوندان بلکه شاگردان و دوستان و همپیشه‌ها مخصوص قید می‌کنند. میگویند بسیار آرام صحبت می‌کرد، با تمکین بود و فراست بسیار بلند داشت. در تمام عمرشان استاد خیرالله عبداللهیف شخصی با تمکین، شخصی بسیار وزبین، شخصی یعنی گوییم که اندیشه گوی، یعنی با اندیشه سخن می‌راندند و خیلی آرام صحبت می‌کردند. خیرالله عبداللهیف در زندگی بسیار منمی شوخ هم بودن. بعد همی دوستی که حلیم کریم داشتن انا با بیمارخانه میروند. خیرالله عبداللهیف بیمار بود، بعد میروند صحبت میکنند و بعد میگه حلیم کریم که خیرالله جان انا چی خدمت کنم، دارو پارو بیارم؟ اگه میگه حلیم جان اگه دارو هستونه که همی بوستان سرای داشتنده پارو ندارم، اگر پارو بیاری یه خیلی حضور میکردن. باور کنید نه خود رو نه بزرگ رو یگان شخصیت رو نمیرنجان، یگان گپی بلند نداشت، فقط با ملایمی با همون خاکساریش باور کنید بزرگ بودن. پیروه پدر فقط یک دخترم گفتگی نیلوفر، باز یک تا دیگه نبیرم از کلاب ده بیام ایسته کم کم کسب باباشه گفتگی استودنت یادر امسال تمام کننده کلاب ده 3 نفر نبیرم استودنت امسال تمام کننده. بار هنگام صحبت با طلب خوجا ستارف آهنگسازی معروف و آن زمان رئیس اتفاق کمپوزیتوران تاجیکستان میگوید من بسیار خرسندم که موسیقی کسبی تاجیک خیلی رشد کرده است و بیرون از مرز تاجیکستان نیز دستاوردهای آن صدا میدهند، ولی باید فراموش نکنیم که موسیقی ما نوابسته به این رویه های جدید باید از سرچشمه های موسیقی ملی آب خورد. و واقعا هم محض همین تصمیم بود که آهنگ‌های خیرالله عبداللهیف از دل آمده و به دل‌ها رفته است، یعنی جاویدانند. هرگز مثلا سرود اسکربچه‌ای که استاد خیرالله عبداللهیف نوشته است کهنه شویم ندارد. هیچ کم با پایه او آهنگ نوشتن یا که سرود فیض‌آباد، هر یک همو پارتیا همو سرود مثلا تک تک جدا کرده بودن که میگفت که پرسایه و پرمحتاب شب خمخمی فیض‌آباد، که مثلا وقتی در دمره استاد حکیم محمودوف می نواختن
ҳамон девона мешиди гӯш мекарди. То ҳамин дараҷа ҳунарманд тамоми ҳастиша медод. Масалан мегуфт ки пурсояву пурмаҳтоб шаб хамхами файзобод شبی محتابی در شبنمی فیض‌آباد